I guess they're like... Indwani او اندوانی خور تیمی سلس ریال باندې ده کنه بس د دې سنم دی سوق شمال تقريباً في 50 بيكرتو؟ واه تالي ده ده كول درزي ده سبينوال سرو بارتن تيكرت كي بيا سلو ده كده كي بيا ده سبه كي كنا ومالي خو بس كلك کور والا کلمی لوروکی نمز صرف چمچ او پدغه کی را تواچی دا خوئی کنا دا مزه خوئی کنا خدا اوس درې زر ریال بمګلگی گاډی تړلې دی ټیکو ولا سارګی